کعبه رو که میبوسند اونا از کرم پیله نامی شد. ببینید همین پرده کعبه را اینقدر مسلمان ها عزت میکنند. حتی بعضی منافقای هستند که اینا نماز میخونن نه روزه میگیرن، نه که اگر همون داشته باشن کو در همین جای از همه افتخاری کشولش میکنن، در جای از همه افتخاری. هر سال وقتی پرده کعبه را عوض میکنن همون نیم متر یا متر میبرن، در مهمونای همه عزیزترین امرو هدیه میکنن. از همه بالای که ای دنیا بالای. به خاطر چی؟ برای همون ابریشمش نه، ای کرمی پیله بدنش نه، با عزیز نشست روز چند لاجرم مثل او گیرانی شد. عزتش در او است که چند مدت خانه خدا را پوشانده است. یک سال در جوار خانه خدا بود، برای همین قدر قیمت دارد. روشن بعضیش موهای سرشون پس میکنن. در سوره فتح همه چیز مفصل اومدگی ای. حضرت وقتی که خوابش از سحر برای صحابه ها نقل کرد، چنان مشتاق و پزمان خانه خدا بودن. این خانه خدا همچه خانه خدا در میان اعراب شناخته میشید. چنان یک محبت داشتن. البته محبت چون محبت جاهلی بود. البته علاکه طریقه هم طواف گم کرده بودن. حتی بدبختو در زمان جاهلیت زنها و مردها لیچی برهنه در گردش طواف میکردیان. در درون خانه خدا زیاده ای 300 بت گذاشته بودن. هر قبیله بتی خوسه خچه در همونجا برده مونده بود، همه بت را عبادت میکردن. اما میدونستن که همین خانه خدا است. خانه خدا بودنش احترام میکردن. حج میرفتیان. همین موسم حج در همون زمان جاهلیت هم می اومدن عربها از گرد اطراف خانه خدا را طواف میکردن. یک زمان یمن در دست حبشی ها افتید. شخص با نام ابرهة الاشرم حاکم یمن شد از جانب نجاشی، از جانب امپراتور افیوپیا. همین آدم وقت دید که عرب ها هر سال هم گروه و فوج قبیله زیارت خانه خدا می روند. یعنی در دلش فتنه غلطید. گفت این پولا می مقصد صرف میکنن، خراجات میکنن، همونجا می روند. یک خانه‌ای همین سنگی به دست آخی، یک کلیسای فسان کنم دعوت کنم، همینجا بیان دیگه اونجا فراموش میکنن. در شهر صنعا پایتخت یمن یک کلیسای بسیار با دبدبه و با شکوه، دیده خطای طلا خطی با می نویسن، جان زیاد میکنن، صورتای زیاد کشیدگی. گفت مردم که عرب ها کجا میره؟ خانه کعبه او اینا خانه خدا از او دا پاکیزه تر تازه تر، نعوذ بالله، بیای همینجا عبادت کنه. همین خیلی میگه تعصب بلند بود که یک نفر از بنی کنانه حتی میگه یک شب اومد در همون کلیسا در یک گوشش رید، نجاست کرد. در بعضی روایات اومده است که علاو زد، درش داد، سوخت است. همون چی؟ همین واقعه که این بدبخت ابرهه لشکر کشید و برای خراب کردن مکه رفت کو که خدای تعالی مجازاتش کرد. اون سوره فیل ده میخونیم. همین سببش همیشید، یکی علتهای خیزوندنش همیشید. یعنی که مردم تعصب داشتن، خانه خدا را زیارت میکردن پیشکیرم. اما از زمانی که هجرت کردن اومدن، آخه این بیچاره مهاجرایی که در اطراف خانه خدا زندگی میکردن، اونس گرفته بودن به خانه خدا، همه محروم. مردم مدینه منوره را میرفتن هر سال زیارت. وقتی که حضرت گفت که خداوند بشارت هم داده است که خانه خدا را زیارت میکنی، دیگه همین سخت قپیدن. یا رسول الله تو را به خدا قسم بیاوریم بشارت خداوند حقه. اما خداوند نگفت است که همین سال میره شما، مقصد که خانه خدا را زیارت میکنه. بشارت شد داد پیشکی که البته شما خانه خدا را زیارت بکنید. میگه حضرت وقتی التجا کردن، حضرت هم سخنشون رد نکرد. گفت که فقط یک شمشیری همراه تو بگیری، برای که ما جنگ نمیریم. این شمشیر سلاحی، یعنی هر یک مسافر، هر یک آدمی همین دل خواهی که جوی بروه، برای که یگان حیوانی درنده شاید بالات هجوم کنه، شاید یگان راهزن دزد بالات هجوم کنه. نه سپر، نه نیزه، نه جوشن، فقط هم یک شمشیری راه گرفتن. از ذوالحلیفه احرام پوشیدن. تصور کنه 1400 آدم، 1400 صحابی پیغمبر لبیک که گفته همراه حضرت اومدن، عزم خانه خدا داشتن. اما خبر به قریش رسید، در واهمه غلطیدن، گفتن که محمد صلی الله علیه و سلم همراه قشور مسلمانان اومده است.
бонги истироб задан, чанд қабилаи дигара ба кӯмак хостанд ва Холид ибн Валида ҳамроҳи кавалерия сарбозои савора. Холид ибн Валид як паҳлавони араб аст. Фиристоданд ки ту монеъ шав то лашкара муҷаҳҳаз кардану баромадани мора. ин Холид омад нигаҳ кард, дид ки охи либошу либоси ҷангӣ нест, мардум иҳром пӯшидагиянд, лаббайка мегӯянд, ҳамин қад тозаву тамиз, ғайри ҳам як шамшери дастӣ ягон аслиҳа надоранд. аллакай дар дилаш ҳамтари шубҳаҳо пайдо шидан гирифт ки мо барои чӣ ёро бояд манъ кунем. баъд хабар дод ки ино қасди ҷанг надоранд. дар мавзеъе бо номи Ҳудайбия омадиянд. як ови андакак дошт, як чашмаҳак доштааст ҳама Ҳудайбия. ҳамин як шатр ки мехӯрдааст овшаа, магарам 1 соат 2 соати дига бистан ки бо об пайдо шавам ягон тадигаш бихӯра. беҳад хӯрд. ҳазрат саллаллоҳу алайҳи васалам амр кард, мега ҳазрати Билол дар дастҳои муборакаш оба рехт, дар ҳамун чашма дастора шушт, ай боло дастошта об рехтанд. хадрати худои таоло мега чашма чунон фавҷ зада, чунон фаввора мезад ки ҳама шатрораву ҳамаи аспораву ҳамаи одамо ба як бор об хӯрдан об қатъ намешавад дига. ин аз каромоти аз муъҷизоти пайғамбар саллаллоҳу алайҳи васалам аст. мега дар ҳамун ҷо амр кард ки хаймаҳотуна бизанед. вақте ки намояндаи қурашиҳо омад ки ба чӣ кор омаде, гуфтанд ки мо зиёрати хонаи худо омадагием, мо умра омадагием, мо қасди мақсад бо касе моҳи ҳаҷ набудааст, умра буд, мо мақсад бо касе қасди ҷанг кардан надорем. баъда ҳазрат барои он ки итминони бештар ҳосил шава, ҳазрати Умара гуфт ки ё Умар, аспа сур шав, ҳаракат кун, назди қурашиҳо бира, хабару пайғоми моро бирасон ки мо ягон нияти ҷанг надорем, нияти ҷанг мақсад ҷидол надорем, ло рафаса ва ло фусуқа ва ло ҷидол, мо зиёрат омадагем. ҳазрати Умар гуфт ё Расулаллоҳ, ин хонасӯхтоҳо ҳақиқати ман душмананд, ман пешай рафтам ба дараҷаи димоғи ёро сӯзондагиам ки ай 100 ҷоным 1 ҷоным раҳо намеёбам, аниқ мекушанам ин бадбахтҳо. беҳтараш ҳамин ҳазрати Усмонаро ки гуфт, ҳамаи хеши таборуш дар Маккаи Мукаррамаанд, ҳамаш болои вазифаву коранд. ҳамин мақсад ки бани Умайя бисёр бақувват буданд. ҳам Абу Суфён худаш раҳбари Қурайш, раҳбари Макка буда бу шабу рӯзо. баъдан ҳазрат мега ҳазрати Усмон гуфт ё Усмон бара. ҳазрати Усмон мега омад, қабулш кардан. ҳақиқатан хеши таборуш зиёд буданд. гирифтан овардан, пайғома ҳамаро расон. гуфтан бисёр хуб, ту сабр ку, мо машварат мекунем, баъд қарор мона иншоалло эълон мекунем. ва ҳазрати Усмона гуфтанд то ӯ замона чанд қаи дилат мехоҳад тавоф кун. гуфт мо ҳошакалло, пайғамбари худо саллаллоҳу алайҳи васалам, ҳабиби худоро шумо манъ кардеву мана иҷозати зиёрат метен? қасам ба худо то замони ҳазрат тавоф накунам, ман намекунам. дуромад аз ҳазрати Усмон дар назди хонаи Каъба гуфт то ҳазрат накунам, ман намекунам. шумо медонед чӣ зулм кардесте? шумо ҳабиби худоро аз хонаи худо манъ кардесте. қисса кӯтах хела машварату маслиҳату суҳбат шуд. як шахсеро фиристоданд, омад дид, боз рафт хабар дод ки воқеан ино қасди ҷанг надоранд, ино мақсад ҳамун ниятшон нияти хайру хуб аст. дар ҳамун шабу рӯзо дар Макка Урва ибни Масъуди Сақафӣ будааст. як шахсияти бисёр машҳур аст, думоди Абу Суфёнай, маъруфтарин шахси Тоиф, яъне аз қабилаи Бани Сақиф. бисёр одами машҳуру маълум дар миёни арабҳо маъруфу машҳур будааст. шоирам будааст, шамшерзану паҳлавон ҳам буд, бисёр сарватманд ҳам буд, бисёр эҳтиромаш мекарданд. ҳамин Урва гуфт, ё Абу Суфён гуфт, иҷозат метӣ? хисрша мегардад, иҷозат метӣ ман қатишу бирам машварат кунам. ман медонам ки шумо ба ҳамдигар кинаи дерина доред, ман гӯё ки одами бетараф ай Бани Сақиф мерам дар пешу шарти қайдора мемонам, қатишу суҳбат мекунам, натиҷаша меёрам. рухсат гирифт, омад мега Урва назди пайғамбар дашиш гуфт, ё Муҳаммад саллаллоҳу алайҳи васалам, ҳамин фитнаву шару шурера ки ту болои қавмат овардӣ, ягон шахсе дар таърих болои қавми худаш наовардааст. гуфт ё Урва, ман гумон кардам ту одами баақлӣ, лекин мебинам ки бисёр беақлу бисёр мутаассиб ҳастӣ. ман неъмату раҳматеро ки барои қавмам овардам,
هیچ از مخلوقات خدا برای قومش آوردگی نیست. من قرآن خدا را براش آوردم، من راه هدایت را براش آوردم، من نور را براش آوردم. بعد میگه اروا قتیش گپ زده است همیتا در پیش شیستوده. خب بعضی آدم عادت داره که یعنی یا عادت داشته سی اروا ابن مسعود وقتی با مصاحب صحبت میکرده همه ریشه، ولی بعضی هم تری عادت دارن که تری مولای عمر نیم شوخی و نیم جدی میگفت که هم مصفدای کلوب هم جوشو مو ندارن. برای چی؟ برای که این ملا حیدر همین کسی شبیه تری پدرخان گفته همه دیگه مو هم نمونده است، همه را میکنن. این اروا هم همین عادتش هم خیلی به دست آخی. میگه خطی حضرت گپ زده است دستش دراز میکنه که طرف ریش حضرت. مغیره ابن شعبه اینم ثقفی ای بولای سری حضرت استودگی ای همین بدم شمشیر نه و با پشت شمشیر اوهانه که پولو دای در همین بندی دستش زد دستی کثافت بگه گفت از محاسن رسول الله صلی الله علیه و سلم جانش تنگی کرد. با همین عادتی بد بلای جان هم تری عادت نکنی. او یکی آدم هم گوش کده مقصد همین تری زدن میگیره، همین عادتی نیست. او که نخواه گوش کردن صد که بزنیش گوشت نمیگیره. باری دیگه میگه با نفهمید همین دست شبور که ایده با سختتر زدش بگی دستی کسافت حرام از محاسن پیغمبر. بعد نگاه کرد گفت کی ای؟ گفتن مغیره ابن شعبه است. نگاه کرد گفت نوجوان مرد 3 نفر کشتی خونبهاشون من دادم. این تقوی میشه با مغیره ابن شعبه را خورزاش دستش گفت 3 نفر کشتی من خونبهاشون دادم جای شکرگزاری با قدیما هم خیلی معامله میکنی. گفت او 3 نفر کشتم مشرک بدن حالی رم در لبش کنم باید سری نام بکشم شو. من ترا التماس نکردم که تو خونبه های او را بتی تو کثافت برای همه آبرو و عزت دنیای خودت کرده ای کورا. بعد آخه تو یک نجیسی اینما مشرکون نجس. خداوند میگه که مشرکان نجسن، تو چه خیلی دستی نجس بر ریش پیغمبر صلی الله علیه و سلم دراز میکنی؟ اما در هر دانه ریشی بیچاره تو چه خیلی دست دراز میکنی؟ دست در موضع خودت بگی. وقتی که خیلی صحبت کردن حضرت گفت که من وضو میگیرم وقتی نماز شده است. این اروا تماشا داره. وقتی میگه حضرت طهارت کرد همین اوبه که ای کونی اوریج میچکه کو نمیگذارن که در زمین مونه. این قدر محبت این قدر دوستداری بود در میان اصحاب حضرت صلی الله علیه و سلم. در رو میگه یا تش میگیرم را تبرکت در سر روش میشکه. اوبه که از ریشش میچکه وضو گرفته است و خلال ریش کرده است برای همون میگه نمیگذارن در زمین مونه. میگه اروا به حد متاثر شد آمد گفت یا ابو سفیان یا نصیحتت کنم من به تو بیگانه نیستم. ما به تو مقصد که خیش تباری داریم مساحرت داریم خسرش به دست آفی قطعی آدم جمع نکن. تو گفت میدونی که من درباره کسرا را دیدم پاچه های ایران درباره قیصر را دیدم. به خدا قسم این خدمتی که این محبت و این مهربانی و این سرسپردگی که اصحاب محمد صلی الله علیه و سلم او دارن نه خدمتگارا و غلامای کسرا نسبت او دارن نه از قیصر. همین جان بتن بگه جان میتن و خیال نکنه اونو 1400 نفرانه کمانه تو آخرون قطره خونشو جنگ میکنه. همین یا بلو کن صلح که گفت که من همین مصلحت نمیتم یا قصد جنگ هم ندارن. بعد مقصد که وقتی که مطمئن شدن که جنگ نمیشه و جنگ کردن معنی را نداره همین وقت جورا یا آوازه شد این خانه سوخته همین شیطانا و دروغگوها و فتنگرها در همه عصر در همه جا بدن. گفتن حضرت عثمان کشتن. حضرت عثمان نباشه خیمه زدگی در راحت های. گفتن حضرت عثمان کشتیان که امتحان پروردگار یعنی یا شیعه و یا دروغ هم ایمان مسلمانان را یک امتحان کردن پروردگار است. همچنین یک درختی بود به نام درخت رضوان میگن او را در تاریخ به نام رضوان مشهور است. میگه وقتی که ابی سخن شید حضرت صلی الله علیه و سلم دستش دراز کرده گفت بیای بیعت کنی تا خون عثمان نگیریم نمیریم. انا در عوض خون عثمان خون میگیریم تا آخران قطره خون جمع میکنیم. 1400 نفر با حضرت صلی الله علیه و سلم اومدن بیعت کردن. الله اکبر.
بعد حضرت بعد که همه بیعت کردن گفت انایی دستی آسمان، دستی خچه این دستی آسمان ای گفت و بیعت کرد. ایورا اهل رضوان میگن، اهل رضوان با درجه و منزلت چو در اسلام بلند است که ولی میگن همین به همه بیعت چشم نگاه کن، به همه بیعت چشم نگاه کردن نمیشه، این گپای احمقانه ای. برای که در دنیا دو برگ یخیله نیست کجا برسه به دو آدم یخیله. همین فرزندایت که ای پیوند خودت چدگی است، اصل بی خودت چدگی، اگه شایتش بالا میگذاری بخوای نخوای میبینی اخیاتش محبت بیشتر داره، خدمت زیادتر میکنه، بخوای نخوای او را دیگرش با زیادتر دوست میداری، چه برسه به مردم غیر. بوره میگه حضرت در پیشترک بریم که در مدینه منوره انا نماز روز جمعه حضرت خطبه میخوند، 3 نفر از شرکت کنندگان یعنی بیعت رضوان در دهن در ایستادگی، میگه جاشون نرسید. حضرت نگاه کرد گفت فلانی بخیر، فلانی بخیر، فلانی بخیر، ای جاشو خیزان شد. اینو را صدا کرد که بیایی بشینه. بعد گیلمند شدن، گفتن که ما بر وقتتر اومده بودیم، جا گرفته بودیم، یا رسولات ما را خیزونده. گفت آخه شرم نمیداره، او اهل رضوانن، اونا کسایی هستن که خداوند از اونا خوشنود و راضی است، اونا کسایی هستن که با حبیب خدا در پای مرگ حیات بیعت کردگیان، اونا حق دارن احترامشو کنید. ببینید این مقصد همین شخصایی که در بیعت رضوان شرکت کردن اینه که درجه و منزلت دارن که هرچی الحمدلله این گپ دروغ بده است، خبر اومد که نه عثمان حیات های زنده ای و سهیل ابن عمرو قریشی ها فرستادن. سهیل ابن عمرو این شخص یکی از اشراف قریش، واعظ قریش، خطیب قریش، شخصیتی که گپدان بوده است، گپزن بوده است، بسیار با فصاحت و بلاغت گپ میزد. همین سهیل ابن عمرو نزد حضرت فرستادن که برای شرطنامه صلح بستن. میگه سهیل اومد گفت که میلش قبول، ما شرطنامه میبندیم، عبارت از 4 پونکت، همون شرطنامه که باید بین قریشی، بین مسلمان‌ها و بین مشرکان شود، عبارت از 4 پونکت بوده است. شروع کردن نوشتن. بسم الله الرحمن الرحیم. حضرت علی کاتب است، پیغمبر صلی الله علیه و سلم دیکتاتش کرده است، می نویسه بسم الله الرحمن الرحیم. سهیل گفت چی است؟ گفت نام الله که شروع کنیم. گفتن ما الله را با صفات رحمانی و رحیمی نمیشناسیم، نعوذ بالله. بنویس بسمک اللهم، ای زیاد نی، بسمک اللهم. حضرت علی را گفت که بنویس بسمک اللهم، بسم الله الرحمن الرحیم کرک. با حضرت هم دل نخواهم نوشت بسمک اللهم. بعد در دوامش شرطنامه معاهده میان محمد رسول خدا صلی الله علیه و سلم و قریشی ها گرفت نگاه کرد. گفت اگر به شرطی که ما پیامبری تو را قبول می داشتیم با تو جنگ نمی کردیم، مانع تو نمیشیدیم، ما قبول نداریم. بنویس محمد ابن عبدالله. حضرت گفت که کرکا همون رسول الله صلی الله علیه و سلم کرکنه بنویس ابن عبدالله. که حضرت علی همین خودش هم قریب به کفیدن اومده است. گفت نمیکنم والله، گفت رسول خدایی هم در زمین هم در آسمان نمیکنم. بگو ای بچه پس یاد نکه کرکا. بگو والله نمیکنم. قلم اگری در زمین پرتافت. میگه حضرت گریب و دستی مبارک خودش همون رسول الله کر کرده. در بعضی روایات اومده است که ابن عبدالله نوشت، ولی میگن امی. حضرت میگن با خبر بده الکی در همون او در ابتدا امی بود، اما در وقت صلح حدیبیه الکی در بعضی روایات اومده است که خودش به دست خودش میگه ابن عبدالله را نوشت، محمد ابن عبدالله با قریش. و که شرطنامه از چی عبارت بود؟ مدت 10 سال می اومدگی قریشی ها با مسلمان ها از در جنگ منازعت نمیخیزن، بینش صلح. خب قسمت دوم، هر قبیله که
با قرشی ها پیمان دارن، حکم همین قرشی ها را دارن. هر قبیله که با مسلمان ها پیمان دارن حکم مسلمان ها را، یعنی که چخیلی که قریش با مسلمان ها جنگ نمیکنه، همچنین با قبیله هایی که با مسلمان ها پیمان صلحی داره باید جنگ نکنه. از جمله بنی خزاعه نکنه. همین بند سببگاری فتح مکه میشه. ولی همین سبب شد یعنی در نوبت اول ببینی یه چیزی عادیه، اما این پیغمبر صلی الله علیه و سلم با وحی الهی کارو را میکرد. بند سوم، هر مسلمانی که هر قرشی که اسلام قبول میکنه و بر میگریزه مدینه میروه، مسلمان ها موظف هستند که دست پاش بسته بیارن در دست صاحبش بسپارنش. حتی اسلام قبول کرده باشه هم بیچاره، وقتی مثلا قرشی ها اسلام آورد کسی اومد باید عبیزت او را برگردونن بتن. بند چهارم، هر مسلمانی که مرتد میشوه نعوذ بالله میگریزه میویم نزد قریش مکه، قرشی ها موظف نیستن او را برگردونن، نمیتنش. یک نظر نگاه کنی میگوی که این لعنتی همین یک شرط های نادرست بالای مسلمان ها، مقصد که همین تحمیل کردن همین چیزا را که بسیار نوجوان مردانه ایرابی یک گویا که همین شرطنامه را که امضا کردی مثل زپدلا وریده. همین قدر مسلمان ها را زور اومده می شرط ها. یا رسول الله همین کارا نکن. گفت من چیزی را میدونم که شما نمیدونی، خاموش باشید. چیزی را میدونم که شما نمیدونی. همین حضرت عمر رنگ دیوانه شید. یا رسول الله ما برحق نیستیم. او برحق نیستیم. برای چی ما باید این را امضا کنیم؟ گفت که یا عمر فرمان اجرا کن. من چیزی را میدونم که تو نمیدونی. میگن از حضرت ابوبکر صدیق رفت. یا ابوبکر مگر ما برحق نیستیم؟ برحق نیستیم. او چرا ما باید یک شرطنامه ذلت ها را امضا کنیم؟ گفت یا عمر او حبیبی خدا های، او بر او وحی میآید، کانت پر گندم چیزایی را میدونه که تو بلا را نمیفهمیم. ما اطاعت کن. اگر قدرت خدا را ببین، با صبر و تحمل مسلمانان را خداوند چقدر امتحان میکنه. همین دنیا همش امتحان است. همین کسی دعوای بندگی میکنه و شاید دسترش بگیره که خداوند امتحان بالا امتحان تا بالاش آوردن میگیره، میسنجش. میگه پسر همین سهیل ابن عمرو ابو جندل مسلمان شده است. پدری او زمان حالی مشرکش امر کرده است رنگ دیوانه را زنجیر پیش میکنن کو همو خیلی زنجیر بندش کردگی بیچاره را در کنده ها بستگی. این درک یافته است که مسلمان ها اومدن در حدیبیه با یک عذاب و مشقت های بیچاره زنجیرها را کند است، همو زنگوله ها در دستش اویزان رنگ ها بقیه که بند میکنه کو همو تا اومد. یک گفتن ابو جندل اومد است. سهیل ابن عمرو نگاه کرد گفت اول کاری که میکنی میرم من میتین که حضرت گفت ولی شرطنامه را آخرش امضا کردگی نیستیم نمیتین. گفت اگر به شرط نتین امضا نمیکنم، نتین امضا نمیکنم. این را ببینید. و حضرت گفت که بگیرین تسلیمش کنین. اومد پدرش مشرکه یاخی یک سه چهار مشتش زد، لب و دهن همه پری خون، بنده گرفته کشه کده و بردیستهش. دیگه حضرت عمر اخی همین ناعدالتی را شما میدیدی حضرت که عدلش بسیار بلنده. همین تا پهلوی ابو جندل دا اومده میگه که ابو جندل خدا لعنت کنه پدری مشرک. همین پدری مشرک چی و یک سگ چی اخی با خدا قسم اگر هم پدری من میشید میزدم سرش ای بدنش جدا میکردم شمشیر همین تا لغتش کده است که بزنش. اما اگر ببینه این نصیب تقدیر الهی را نزد، اگر میزد اونجا شرطنامه نمیشید اخی صلح بیکار میشید. ابو جندل هم صبر کرده نزد، نگرفتم شمشیر. وقتی که همه کارا انجام یافت حضرت گفت که اگر قربانی های اووردگی تونه بکشین سرا را به تراشین برمیگردیم. اونجا یا بندی اخیران شرطنامه بندی چهارمش همی بود که مسلمان ها امسال عمره نمیکنن، برای که اگر عمره کردن آبروی قریش میریزه که سریره را گرفتن نتونستن. اما ای سال آینده 3 روز حرم خالی میکنن قریش، مسلمان ها بیان طوافش نکنن.
ҳами умраро қазо кунанд. ҳами шартнома буда. ҳазрат гуфт молотуна бикше сарора битроша, як кас айҷош тако намехӯрад. мардум бихези ҳами қадар ғаму мусибату мотаман ҳеҷ кас тако намехӯрад. ҳазрат зиқ шид, омад хайма дуромад. уми саламаи модармон ҳамроҳаш будааст дар сафар. гуфт ки мардума мегӯн ки кише молотуна намекишанд. ҳодисаро иҳсор мегӯянд дар шариат, ҳукми шаръира. баъд уми саламаи модар мегуфт ё расулаллоҳ бихи худат бикун, ягонташа гап назан, нагӯшу, ҳамин бибинанд ки худат кардеси ку ҳамаш мекунанд. ҳазрат хест бисмиллоҳ гуфт, молоша қурбонӣ кард, сара фармон дод, тарошид. вақте дидан ҳазрат ҳамин корро анҷом дод ку дигар ҳамин саросима ҳама хестан, молора киштан, сарора тарошидан, тайёр шиданда. қисса кӯтаҳ, оли ҳамун мӯҳое ки баъзан вомехӯра, уна чечня овар Рамзан Қодиров, мардум ба як муҳаббат ай тамоми Кавказа, ай тамоми Россия ҷамъ шидан, зиёрат рафтан. ҳамун мӯҳои пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам аст ки дар сулҳи Ҳудайбияву дар умраи қазову дар ҳаҷҷатулвадоъ тарошида буд ҳазрат. мӯи сари дароз дошт. мӯш дар баъзе ривоят омадааст ки дар китфош мерасид, дар баъзе ривоят омадааст ки баробари нармиёи гӯшаш буд. шахматаи узунай мӯҳои дароз доштааст ҳазрат, аз бай фарқ мекардааст. ин ҳама мӯҳоанд. омадана ки аксари мусулмонон хиёл мекунанд ки як шартномаи бисёр зиллатбору як ноҳаққонаро дар болои гардан шумор кардагиянд. қудрати худованди мутаол ҳамин аз байн як моҳ нагузашта буд ки як шахсе бо номи Абу Басир аз мардуми Қурайш мусалмон шиду Мадина омад, Мадина гирехт. намешнавӣ? пас гап задистам. Мадинаи Мунаввара омад и Абу Басир. ду нафар ай хафош қурашиҳо роӣ карданд назди ҳазрат ки мувофиқи шартнома шумо масъул ҳастед ки ҳамира гардонда мода битен. ҳазрат фармон дод овардан Абу Басира. и дига и Абу Басир ки ҳе мусулмоно, охи ман назди шумо омадам, назди бародаром омадам ки ҳазрат гуфт ака мо шартномаро модом ки имзо кардем мо дар аҳд вафо мекунем. ва авфу билаҳд гуфтааст худованд, иннал аҳда кона масъуло, ба аҳди додат вафо кун, зеро фарду рӯзи қиёмат аз ҳамин аҳд пурсида мешавӣ. вақте ки Абу Басира гирифтан бастан дастоша бечораро бурданаш, дар як мавзеъ расидан, дар роҳ барои истироҳат фурмода буданд. агу ҳама ақаллан поам банди поамам кӯӣ накунӣ, банди дастомам ҳӯй кунӣ, охи ман қазои ҳоҷат мерам, чӣ хел хидмат оза мекунам. баъд дастоша завлонора ай дасташ гирифтан ки пош бастагӣ ай. и омад шишт, як нафараш шамшери бисёр фасон дора, ҳамин ғилофи гулдори хишро ай шом овардагӣ ай. дига акад аҷаб гуфт, шамшери фасон дошта. ҳо одама чизша таъриф кунӣ, чӣ хел бод мегира, ҳавоӣ меша, ай бача мошината гап набудааст. олиам чоплусо падхалимо приёмшоам хеле ай. аввал хуб таъриф мекунанд, баъд ба ҳоҷатшона талаб мекунанд. гуфт бисёр шамшери фасони хишро буда. гулоб шадидести, ин фулоди ҳиндӣ ай, ин фулоди ҳиндӣ ай, ту медонӣ чӣ хел фулоди фасон ай. гуфт кӯя бинам агар мумкин боша. шамшира ду дошт. гирифт исиша нигоҳ кард, усиша нигоҳ кард, кашидаш ай чи. гуфт ҳақиқатан фасони хишро будааст. чӣ хел мебирида боша. як чӯри дигарам богирифт зад майда карда, ба ҳамин гардон шамшер қати соҳиб шаки зад, калаш топ вори парид бара. дигариш гирехт. дар пои завлона аёқи тез давида наметавонад. то ҳамин кашакала хафош сир кардаам шамшер дар дасташ то Мадинара. и гирехт омад пеши пайғамбар ки ё Муҳаммад ба додум бирас ки девона мекушам. ба и омад шамшер дар дасташ, занҷиро кашол, наъра зада. ҳазрат нигоҳ кард гуфт субҳоналлоҳ, ин марди худоро бин, ин девонаи худо. гуфт агар се рафиқи дига боша дошта бошад дунёро кулед мекуна. гуфтам одами баақл фаҳмидан ам ё ка фаҳми. ҳазрат гуфтам тари агар ду се рафиқи дига дошта боша ранги худаш ку ин ё дунёро кулед мекунад. фаҳмид ки ҳамҷа бестум бо ягон каси дига да таслимо мекунанд. баромад ай Мадина бирафт. рафт соҳили баҳри аҳмар, баҳри сирх, ҳамон роҳҳои
مقصد توروچ کرد اووزا شد که همون ابو بصیر همونجا رفت از خدا جون شما است کنم راهزنی کرده و مردم اقام میتا کاروان قریش هیچ که کردور نمیشه و برای یا همسایه خانه خدا که هستن مجاور خانه خدا حتی هم راهزنای عرب غیرت نمیکردن که با کاروان قریش هجوم کنن ای مسلمان ای پروا داره میدونه که قریشی بدبخت مشرکن میگه ابو جندل هم یک روز خطا خورد ای بند قید کند اومد قطع شریک شید 4-5 کس یک کمانده شدن یک شیکا دیگه یکان کاروان قریش سالم همونجا نمیگذره کار به درجه اومد که قریشی ها چون اومدن التماس کردن که یا محمد صلی الله علیه وسلم همین بنده بکار کرد همین بند در کار نیست همون را فیراد که التماس هر وقت شکایت میان مسلمان ها میگن ما با او چیکار داریم ما قطعی ما نیستن گفتن همون را فیراد که التماس همین بند بکار اینا ببینه همین بند زیلتبار خودش اتوماتیکی ای بین رفته بکار شد او حادثه ای که سبحان الله گفتیم که این صلح حدیبیه عاقبتش با فتح مکه آورد همین است که یک روز بنی کنانه همراه بعضی از قریشی ها با بنی خزاعه که هم پیمان مسلمان ها بودن شب خون میزنن شب اتکا میکنن هم غارت میکنن چند نفر هم میکشن رهبری بنی خزاعه نزد پیغمبر صلی الله علیه و سلم اومد گفت یا خیانت کردن در عهد خیانت کردن و پیمان بریدن حضرت امر کرد که اگر سوارشه میریم همین اومدن مکه را فتح کردن این تماما با قصه دیگه این صحبت بسیار طولانی بد است اگر همه یو را بگیم ایو تو بو میبره میره برای همین به همین مقدار اکتفا میکنیم حاجی محترم که خانه خدا را زیارت کردن میره ببینه واقعا این خانه خدا یک درجه و منزلت بسیار بلندی داره پرده کعبه رو که میبوسند اونه از کرم پیله نامی شد ببینید همین پرده کعبه را اینقدر مسلمان ها عزت میکنن حتی بعضی منافقای هستن که اینا نماز میخونن نه روزه میگیرن نه که اگر همون داشته باشن کو در همین جای از همه افتخاری کشولش میکنن در جای از همه افتخاری هر سال وقتی پرده کعبه را عوض میکنن همون نیم متر یک متر میبرن در مهمونای همه عزیزترین امرو هدیه میکنن از همه بالای که ای دنیا بالای به خاطر چی برای همون ابریشمش نه ای کرمی پیله بدنش نه با عزیزینی 60 روز چند لاجرم مثل او گیرانی شد عزتش در او است که چند مدت خانه خدا را پوشانده است یک سال در جوار خانه خدا بود برای همین قدر قیمت داره همین حاجیان هم که احترام دارن حاجی اومد گفته مردم میروند زیارتشو میکنن پیشانیاشو نبوسن میکنن به خاطر چی چند مدت در جاهای قدم زده است که رسول الله صلی الله علیه و سلم همراه اصحاب قدم میزدن در جاهای سجده کرده است که حضرت همراه اصحابش سجده میکردن خانه خدا را زیارت کرده است